سلام جغلان، شیمی جان قربان. من آزی رشتی‌ام، به آشپزخانهٔ آزی رشتی خوش بمایید. امروز ماهی گردوبیج یا همون لونگی ماهی سفید داریم. بیشیم تا با هم ا ماهی سفیدانه با همدیگر به جای اینکه سرخه کونیم، ایتأ لونگی چأکونیم. ماهی سفید ایتأ از محبوب‌ترین غذاهای استان گیلانه که بیشترین صید ماهی در ایام نوروز انجام به. با وجود مسافرانی که ا ایام امی مهمانت، ماهی سفید در کنار فسنجان پای ثابت سفرهٔ اما گیلانیانه. لطفاً تا آخر ویدیو مره همراهی بوکونید، مره از شیمی لایک و کامنت و سابسکرایب بی‌نصیب نوکونید. جغلان، اول از همه ماهی باید بوشورید، انه دیله خاله کونید، انه بالو و دومه قیچی امرأ بزنید. نیاز نییه که پولک ماهی بیگیرید. بعد از اینکه قشنگ ماهی چأکودید و تر تمیز کودید، باید ماهی از وسط ایتأ چاقوی تیز امرأ قشنگ باز کونید تا پهنه به. به ا روشی که دینید، من ماهی شکمه باز کودم، قشنگ برش زنه. ماهی سرم از وسط با چند ضربه باز کونید تا قشنگ پهنه به. جغلان، ان ماهی لونگی از مواد لونگی، من قبلاً ماهی گردوبیج چأکودم، ویدیوش می کانال میأن نه، تنید دستورشه از اون آموزش بیدینید. چون من مواد آماده داشتیم، ده دوباره چنکودم. ماهی که باز کودید، با ایتأ دسمال قشنگ آب ماهی بیگیرید تا خشک به، ایزه نمک و فلفل بزنید تا ماهی مزه‌دار به. بعداً از موادی که داشتیم، با قاشق ماهی جا قشنگ پهنه کونی، ماهی قشنگ گردوبیج کونی. چون ماهی طبع سردی داره، با مغز گردو و سبزیجات که طعم گرمی داره، ماهی از سردی دره. دینیمه که همیشه ماهی سرخ کونیم، ماهی گردوبیج هم لذت خودشه داره. اما از ان مواد گردوبیج ماهی برای بادمجان و مرغم استفاده کونیم. بعد از اینکه ماهی گردوبیج بوکودید، سینی فره ایتأ ورق آلومینیومی بنید، اون رویم کاغذ روغنی، ماهی گردوبیجه کاغذ رو بنید، دوباره ایتأ کاغذ روغنی و بعدم زرورق بنید. ان کار باعث به که مواد گردوبیج موقعی که فره میأن شه خشک نبه و گردو قشنگ روغنش در بأیه. فره جغلان از یک رو 20 دقیقه قبل آماده کونید تا گرم به. روی دمای 150 درجه به مدت 45 دقیقه اجازه بدید تا ماهی گردوبیج اون میأن نم‌نمه تا بپزه. امیدوارم که شما هم چأکونید و از خوردنش در کنار خانواده لذت ببرید. از اینکه تا آخر ویدیو مره همراهی بوکودید از شما ممنونم. شیمی جان بلا می سر.